نعرۂ تکبیر۔ اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، سارے مل کے ٻولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ مجلس دا ماحول بݨاوݨ واسطے پچھلے بندیاں کوں اپیل ہے، ذرا تھوڑا جیہا نال نال تھی آؤ نا۔ چلو، پاکیں دا ذکر ہے، صف سوہݨی لڳدی ہے نمازیاں دی۔ ابا تسیں ناراض نہ تھیوو تاں نال نال تھی آؤ۔ ذاکر کہیں کوں کجھ نہیں آہدے۔ ذرا نال نال تھی آؤ، حیاتی دراز ہے۔ صلوات ایسی پڑھو جو مجلس جنت بݨ جاوے۔ اللہ۔ ماشاءاللہ۔ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین۔ والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ مل کے صلوات۔ وآلہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین امیر المومنین، نعرۂ حیدری۔ اما بعد، فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، بسم اللہ الرحمن الرحیم۔ حبوا علیا یأکل ذنوبا۔ چھلکدی صلوات۔ اجازت ہے نا سرکار؟ تہاݙے سامݨے اسے نبی دی حدیث تلاوت کیتی ہے، جیڑھا نبی آپ ٻولیندا نہیں۔ جݙاں ٻولے تاں قرآن بݨدے۔ اسے نبی دا فرمان ہے، دہراوݨ والا اٹھواں امام ہے، نگری خراسان ہے تو ملک ایران ہے۔ جنہاں دی توجہ ساریاں دی، پچھلے بندے نال تعلق، دعا دی ضرورت، جیڑھے ٻول پئے ہو۔ بزرگ ساݙے مرحوم لشکر علی فوت ہو ڳئے، ݙاݙا مرحوم برمانی صاحب، جیڑھے ڄاݨدے حیاتی دے۔ او آہدے رہندے ہن، ضروری نہیں ہوندا جو لکھاں دی تعداد وچ مجمع ہووے تے ذاکر پڑھے، بندے چار ہوون تو ہوون ٻلیار، ذاکر کوں کافی ہوندن۔ بزرگاں دیاں ڳالھیں، حیاتیاں دراز جی۔ آباد تے شاد رہو، زندگیاں دراز ہوون۔ میرے بھائی دی اے پھڑی وچھائی قبول اور مقبول ہووے۔ ہݨ ذرا تھوڑی جئی تشریح۔ اٹھواں لال ولایت دا، منبر تے رونق افروز ہے۔ سرکار منبر تے رونق افروز ہن، دنیا دے پاسے مخاطب ہو کے تیرا امام پیا فرمیندے، حبوا علیا یأکل ذنوبا۔ اے ایمان والو، اے دنیا والو، میݙے ݙاݙے علی دی محبت رکھݨ والے بندے دے گناہ معاف ہوندن۔ تھوڑا جیہاں ذہن بیدار کر کے ہتھ تائید کرن، نال لکھا کے جیڑھے ہتھ اٹھدے پئن نا ذکر علی اچ، اے سرکار دی ضریح نال مس ہوون۔ تیݙا امام پیا فرمیندے، دنیا والو گھبراوݨا نہیں، میݙے ݙاݙے علی دی محبت رکھݨ والے بندے دے گناہ معاف ہوندن۔ ہک مجمع چوں سیدزادہ بندہ اٹھی کھڑا، اوں آکھیا، جی آقا تشریح کرو۔ توضیح کرو، ݙساؤ، علی دی محبت جو گناہ کوں کھاندی ہے، کھاندی کتنا ہے؟ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، کیونکہ کھاوݨ دیاں قسمیں، ذرا اتھیں وضاحت کر کے مثال چا ݙیواں، کھاوݨ دیاں قسماں۔ کوئی بندہ کھاندے مہمان، میزبان جو مہمان کوں روٹی ݙیندے، کھاݨا ݙیندے، کوئی بندہ کھاندے ہک روٹی، کوئی بندہ کھاندے دو روٹیاں، کوئی چار۔ جتنا کہیں کوں طلب ہوندی ہے۔ ضلع ساݙا ہکو ہے، ضلع مظفر گڑھ نال ہے۔ سیدزادہ، میں اتھے مثال ݙتی بصیرے، میں آکھیا جی، کوئی بندہ ہک روٹی کھاندے، کوئی ݙو کھاندے، کوئی چار۔ ہک بزرگ اٹھی کھڑا، اوں آکھیا جی شوکت حسین، تیݙی چوٹی اچ کھاندن تاں پتہ نہیں، اتھاں تاں چار نہیں، اتھاں تک دسترخوان ہی نال گھن ویندن۔ کنجیر کندوری نال گھن ویندن۔ کیونکہ مثال اس واسطے ݙتی ہے جو کھاوݨ دیاں قسماں۔ آقا ݙساؤ، علی دی محبت جو گناہ کوں کھاندی ہے، کھاندی کتنا ہے؟ تیݙا امام دنیا دے پاسے مخاطب ہو کے پئے فرمیندن، حب علی یاکل ذنوبا کما تاکل النار الحطب۔ دنیا والو، گھبراوݨا نہیں، میݙے ݙاݙے علی دی محبت گناہ کوں ایویں کھاندی ہے جیویں اڳ لکڑی کوں کھا ویندی ہے۔ ہاں جی۔ او میں نبی۔ ہݨ ڳل اے جو بندہ علی آلا ہووے، بندہ محبت علی رکھدا ہووے۔ اڄ تاں بندے آپ جو آکھن نا، پرچے ہی اپݨے کروا چھڑیندن۔ اعتراض کردن جو دنیا علی کوں ودھیندی ہے، نہ تیرا کم ہے نہ میرا کم ہے، جیکوں قرآن آندے۔ آ تیکوں میں ݙساواں، جیندا اللہ قرآن اچ قصیدہ پڑھے، اساں ہوکوں علی منیے۔ تھوڑا جیہاں ٻول، تھوڑا جیہاں ٻول۔ جیندا قصیدہ اللہ قرآن اچ پڑھے، اساں ہوکوں علی منیے۔ جیندا اوں آکھے، اساں ہوکوں منیے۔ یاد نہیں؟ یا ایھا الرسول، اے رسول، بلغ ما انزل، اگر تیں اے میݙا کم نہ کیتا، اللہ پیا آہدے، توں میں نہیں۔ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ، کہ اے رسول، اگر تیں اے میݙا کم نہ کیتا، اللہ پیا آہدے، اے میݙا کم نہ کیتا، جیڑھا ترجمہ اڄ کل جاری ہے، تیں اگر اے میݙا کم نہ کیتا، تاں ایویں سمجھی پوری زندگی، 63 سال دی زندگی اچ تیں محمد نے میں اللہ دا کوئی کم ہی نہیں کیتا۔ اڄ تک پتہ ہی نہیں لڳا دنیا کوں، مسلماناں کوں، اللہ او کم ذمے کیا لائے۔ موقع آخری، موقع آخری۔ ہاں جی، نبی دی حج، 1.25 لکھ صحابی تے 0 میٹر حاجی۔ ہݨ دعا تہاݙی چاہیدی ہے۔ جݙاں او خم غدیر، اڄ وی میدان موجود ہے، خم غدیر والے چوک تے نبی رکے، لوگ اڳوں پچھوں رل کے، کوئی نبی دا مونڈھا ہا، کوئی اڳوں پچھوں، آہدن نبی اتھاں گرمی ݙاڈھی ہے، اے ٻہوں وݙا تڑیل میدان ہے، ایں میدان تے رکدے، نہ کہیں دے کول پاݨی ہے، جیڑھا پاݨی چائی ودے ہیں کجھ کیٹاں دے لا لا کے ایہو پاݨی مکاویسوں۔ تے یا محمد، جیڑھا کجھ بھی تیں اساکوں ݙسݨے، بس اساں من گھدے۔ اے او ڄلدے پئے ہیں مدینے، ٹھڈی چھاں تے ٻہسوں، کہیں ٹھڈے کھوہ تے ونڄ کے اعلان چا کریں۔ اتھاں کیوں اعلان کریں؟ نبی آہدے، میں آپ ٻولیندا نہیں، او آہدا پئے اتھائیں رک، میں روکاں نہیں۔ ہائے، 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 ہائے۔ تھوڑا جیہاں بیدار، تھوڑا جیہاں بیدار۔ اچھا جی، رک۔ ہاں جی، علامہ نعیمی صاحب نے اپݨی کتاب وچ، غلام حسین نے اپݨی کتاب وچ ہک بحر لکھے، نبی آکھے، مالک نال جو میں ہم کلام ہاں، اللہ کوں پیا آہدے، اے اللہ، میں جو رکݨے، میدان کیہو جیہاں ہووے، میدان کیہو جیہاں ہووے، مقام کیہو جیہاں ہووے۔ ہݨ اللہ دے نال ہم کلام ہے محمد کوں، محمد پیا آہدے اللہ کوں، اللہ پیا آہدے نبی کوں۔ اے محمد، گھبراوݨا نہیں، نہ راستے میں ہو کوئی رکاوٹ تو پہلے یہ انتظام کر لے۔ نہ راستے میں ہو کوئی رکاوٹ تو پہلے یہ انتظام کر لے، شجر حجر ہو نہ برگ بر ہو، ابھی سے یہ اہتمام کر لے۔ جو بڑھ گئے ہیں وہ پیچھے آئیں، اسی جگہ پہ قیام کر لے۔ ہو بلا کی گرمی دوپہر کو، فلک کے نیچے مقام کر لے۔ رزلٹ، اللہ پیا آہدے، جہاں جو موجود ہو، سن لے، جہاں بھی جائے وہاں بتا دے۔ یہاں جو جیڑھے 1.25 لکھ صحابی نال ہن، اتھائیں میں اپݨا جملہ آہدا جاں، انہیں کوں ہر کہیں دے کن پکڑ کے انہیں کنیں چ ݙسا چھوڑ جو آپ محمد آکھݨا کیا چاہندے، یہاں جو موجود ہو سن لے، جہاں بھی جائے وہاں بتا دے۔ اللہ پیا آہدے، میں حکم دیتا ہوں جو بھی مل جائے اسی کو یہ داستاں سنا دے، داستاں ہے علی ولی اللہ۔ داستاں سنا دے، داستاں سنا دے۔ ہݨ نبی آکھیا نہ ہوسی، اے میرا مالک، میں کجھ ݙینھ پہلے اعلان کیتا ہا، بندے مکر ڳئے ہن، کجھ من ڳئے ہن، کجھ مکر ڳئے ہن، کجھ من ڳئے ہن۔ میں انگشت بدندان بڑا حیران و پریشان ایں واسطے کھڑاں جو اوہے بندے نال لئی ودا جنہاں کوں توں وی ڄاݨدیں، میں وی ڄاݨداں۔ ہائے، ہائے، ہائے۔ جنہاں کوں توں میݙے نال تھیوے، جنہاں کوں توں وی ڄاݨدیں، میں وی ڄاݨداں۔ میں جو اتھائیں کرنے نا ولایت علی دا اعلان، میں گھبریندا ایں واسطے پیاں، متاں اے بندے مکر جاون، متاں اے بندے نہ منن۔ اللہ دی آواز آندی ہے، نہ محمد گھبرا نہیں، میں جانتا ہوں کئی دلوں میں یہ سنتے ہی انتشار ہوگا، جگر میں شدت سے درد ہوگا، نظر میں گرد و غبار ہوگا۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ پیا۔ پچھلے بندے یا میݙے تے ناراض نہیں، انہاں کوں نعرہ نہیں آندا۔ ہک بندہ داد، ݙوہیں ہتھ بلند۔ اللہ پیا آہدے، میں ڄاݨدا، میں جانتا ہوں کئی دلوں میں یہ سنتے ہی انتشار ہوگا، جݙاں علی ولی اللہ دا ناں سݨنے، یہ سنتے ہی انتشار ہوگا، جگر میں شدت سے درد ہوگا، نظر میں گرد و غبار ہوگا، شدت درد ہوگا، نظر میں گرد و غبار ہوگا۔ اللہ پیا آہدے، مگر نہ کچھ ان کا بس چلے گا، نہ مطلقاً اختیار ہوگا۔ ہائے، ہائے۔ مگر نہ کچھ ان کا بس چلے گا، مگر نہ کچھ ان کا بس چلے گا۔ بندہ ماں دی جھولی اچ ہوندے، ذکر سݨݨ لڳدے، ہر ڳالھ سمجھ آوا ہے۔ مگر نہ کچھ ان کا بس چلے گا، نہ مطلقاً اختیار ہوگا، مگر نہ کچھ ان کا بس چلے گا، نہ مطلقاً اختیار ہوگا۔ جو شک کریں گے، شکی بنیں گے، انہی پہ تو بے شمار ہوگا۔ حیاتی اندر آ، تہاݙی حیاتی ہووے جی، تساں آباد رہو جی۔ جو شک کریں گے، جو شک کریں گے، شکی بنیں گے، انہی پہ تو بے شمار ہوگا۔ پہلے آکھ ڳیاں، مجمع جتنا ہی ہووے، سݨݨ والے ہوون۔ جو شک کریں گے، شکی بنیں گے، انہی پہ تو بے شمار ہوگا۔ کرنا کیا ہے؟ نرالا منبر بنا کے حیدر کو آج اپنا وصی بنا دے۔ پکڑ کے بازو بلند کر کے علی ہے مولا انہیں دکھا دے۔ حیاتی اندر آ جی۔ کرنا کیا ہے؟ ہݨ 1.25 لکھ صحابی تے علی کوں نبی سݙیئی ہے یا کائنا؟ کجھ ݙکھائس؟ 1.25 لکھ صحابی، نبی فرمیندے، راہ ݙیو، ہر شے منواوݨ دے بعد حضور منبر پہ جا کے بولے، امیر یوم حساب آ جا۔ حضور منبر پہ جا کے، پلہاݨاں دا منبر بݨوایا نا، پلہاݨاں دا منبر بݨوا کے نبی سݙیندا کھڑے، حضور منبر پہ جا کے بولے، امیر یوم حساب آ جا، کہا یہ اسلام کے بڑھاپے نے، دین حق کا شباب آ جا، تراب کو چھوڑ فرش منبر کو زیب دے۔ مٹی، تراب کو چھوڑ، اے دھرتی ٻہوں وݙی سمجھݨ آلی، تراب کو چھوڑ فرش منبر کو زیب دے، تراب کو چھوڑ فرش منبر کو زیب دے، بو تراب آ جا، ملنگ مومن موالیوں اور ہلالیوں کا امام آ جا۔ حیاتی دراز ہوون جی، آباد تے شاد رہو۔ لکھ فضائل پڑھے جاون۔ جیڑھی شام اچوں آندی ہے نا، مصائب سݨݨ واسطے آندی۔ تاریخ سݨینداں، کوئی تمہید نہیں لمبی۔ تاریخ سݨینداں اس بی بی the جیڑھی دھپ تے جیندی رہی ہے۔ بیٹا، تھوڑی جئی آواز ݙیویں سپیکر والا، مائیک دی آواز۔ تاریخ سݨینداں اس بی بی the جیڑھی دھپ تے جیندی رہی ہے۔ روندے کیوں ہیں؟ وت سمجھو۔ تاریخ سݨینداں اس بی بی the جیڑھی دھپ تے جیندی رہی ہے، جیندا پتر ہا زینت کربل دی اتے شام دی زینت دھی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بڑی مقبول مجلس ہے۔ تاریخ سݨینداں بزرگا، تاریخ سݨینداں اس بی بی the جیڑھی دھپ تے، میں نوکر ہاں، تاریخ سݨینداں اس بی بی the جیڑھی دھپ تے جیندی رہی ہے، جیندا پتر ہا زینت کربل دی اتے شام دی زینت دھی ہے، جیڑھی بازار رلی دربار ݙٹھے، بازار رلی دربار ݙٹھے، نہ ختم تھئی زندگی ہے۔ جݙاں دھپ توں اٹھی کے چھاں تے آئی، ماء اصغر دی مر ڳئی ہے۔ بازار رلی دربار ݙٹھے، بازار رلی دربار ݙٹھے، نہ ختم تھئی زندگی ہے۔ جݙاں دھپ توں اٹھی کے چھاں تے آئی، ماء اصغر دی مر ڳئی ہے۔ ہر گھر موت توں فارغ نہیں، ہر گھر اچ ݙکھ آندن، مولا تہاکوں ݙکھاں چوں بچاوے، اوکھیاں تکلیفیں چوں بچاوے۔ ہر گھر اچ ݙکھ تکلیف آندن، جیݙا کوئی ݙکھ آوے نا، پردہ دار گھٹ سہندین۔ تے دعا منگی کرو، شالا کہیں دیاں کوئی دھیاں کوں مارے تے کہیں دیاں نونہاں کوں کوئی نہ مارے۔ وکھری نونہہ ہوئی علی دی، اصغر دی پاک امڑی۔ رووݨ آلیو، جتھیں کوئی وقت آوے ہا، ہر چوک تے آہدی ہئی، انہاں کوں نہ مرائے، میں علی دی نونہہ ہاں۔ میکوں مارو، میں اصغر دی ماں ہاں۔ کیا تاریخ سݨاواں، انہاں کوں نہ مرائے۔ تاریخاں بڑیاں پڑھیاں نا درد واسطے، اگر کوئی پڑھے نا تاریخاں، تے علی دی اے پاک نونہہ، اصغر دی پاک امڑی، تاریخ اچ ملدے جو ٻلیندی گھٹ ہئی، ٻلیندی گھٹ ہئی۔ رووݨ آلے، تاریخ انج ݙسیندی ہے، تاریخ آلے لکھدن جو صرف اے ترائے واری ٻولی۔ جݙاں پہلی وار کتھاں ٻولی ہے؟ جݙاں سلیم بھائی ݙولی گھر اچ آئی، پاک ویہڑے اچ ݙولی آئی، ݙولی آئی، تے قدم نہیں رکھیا، اصغر دی ماں نے سر رکھئے۔ دہلیز تے سر رکھ کے علی دیاں دھیاں دے کول آ کھڑی ہے، ہتھ جوڑ کے آہدی، علی دیاں دھیاں، میں تہاݙے بھرا حسین دا مزاج نہیں ڄاݨدی۔ میکوں اپݨے حسین بھرا دا مزاج ݙساؤ، کیڑھی شے پسند کردے گھر اچ؟ علی دیاں دھیاں، رووݨ آلیو، سامݨے آ کھڑین تے علی دی وݙی سیݨ تے ݙیکھ کے کھڑی آہدی ہے، بھرڄائی اماں، میرے بھرا حسین کوں تریہہ ٻہوں لڳدی ہے۔ میرے بھرا حسین دا خیال رکھیں۔ میری ماں حسین دے چودھار پاݨی بھر رکھدی ہئی۔ جتھائیں حسین کہیں ویلے پاسا ولاوے ہا نا، منگے ہا پاݨی، میری ماں پاݨی ݙیندی ہئی۔ بھرڄائی اماں، ساݙے حسین کوں تریہہ ٻہوں لڳدی ہے۔ تے ݙوجھی واری کݙاں ٻولی؟ رووݨ آلیو، ݙوجھی وار اتھ ٻولی، 10 محرم دا ݙینہہ۔ حسین گھوڑے توں لتھے، ذوالجناح خیمے اچ آئے۔ علی دیاں دھیاں سامݨے آ کھڑین، حسین دا ذوالجناح، ساکوں ݙسا، ساݙے بھرا کوں کتھاں لہایا ای؟ ساݙے بھرا کوں کئیں لہایا ہے؟ کون مارݨ والے ہن؟ ہݨ روندا ای تاں ݙیکھیں مینوں، کون مارݨ والے ہن، کتنا مارݨ والے ہن؟ ساکوں ݙسا، ساݙے بھرا کوں کتھاں لہایا ای؟ اے تاں نہ حسین دیاں بھیݨاں، رووݨ آلیو، اصغر دی ماں اتھائیں ٻولی ہے، جݙاں ساریاں ٻول ڳئین نا، تے اے چار قدم پچھاں ہٹ کے آہدی کھڑی ہے، حسین دا ذوالجناح، تیݙے کولوں نہ پچھدی حسین کتھاں لتھے، نہ پچھدی کون مارݨ والے ہن۔ ہاں۔ سیدزادے درد بھرا ویݨے، او آہدے، ہا مرتضی اچ آکھیا نہ ہوسی، کوئی قاتل نہ ہا جیڑھا قرآن پڑھیا ہویا نہ ہووے ہا۔ قاریاں حسین کوں مارے۔ رووݨ آلیو، اتھ آ کھڑی نا اصغر دی پاک امڑی، تے ہتھ جوڑ کے آہدی ہے، ذوالجناح، تیݙے کولوں نہ پچھدی حسین کتھاں لتھے، حسین کوں کون مارݨ والا۔ ہݨ روندا ای تے ݙیکھیں مینوں، حسین کیویں لتھے؟ حسین کوں کئیں لہائے؟ لیکن ہکو سوال دا جواب ݙے، جݙاں حسین لتھے کئیں پاݨی پلایا ہا؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ حسین کوں کئیں پاݨی پلایا؟ او میریاں ماواں بھیݨاں، پردے اچ ٻہہ کے اصغر دی ماں کوں مکاݨ ضرور ݙتی کر۔ بزرگاں، میں نوکر ہاں، لکھ لکھ واری آہداں۔ تریجھی وار سیدزادہ کتھ ٻولی؟ تریجھی وار ٻولی 11 محرم دا ݙینہہ۔ حسین دی دھپ تے لاش ݙٹھی اس۔ حسین دی لاش تے آ کھڑی ہے تے رو رو کے آہدی کھڑی ہے، حسین، چادر تاں ہے کوئی نہ جو میں چھاں بݨاواں۔ حسین، چادر تاں ہے کوئی نہ جو میں چھاں بݨاواں۔ رڄے ہوئے ہتھاں نال، لیکن اڄ دے بعد میں وعدہ کیتی ویندی ہاں، جے تک جیساں نہ میں ٹھنڈا پاݨی پیساں۔ یار ہے تاں کر چا نا، نہ میں ٹھنڈا پاݨی پیساں، نہ میں چھاں تے ٻہساں۔ زندگی اچ وفا دی حد نہیں مک ڳئی۔ جوانی ماݨے، زندگی مک ڳئی، نہ ٹھنڈا پاݨی پیتس، نہ چھاں تے ٻیٹھی۔ جیݙا ݙکھ تکلیف آوے، پردہ داراں کوں آکھسو آ، موئیاں نال کوئی نہیں مر ویندا، چھاں تے ول ڄل، گرمی ݙاڈھی۔ رووݨ آلے، کئی نہ آکھا ہوسی اصغر دی ماں کوں؟ رووݨ آلے، ہک ڳل دا جواب ݙیوے ہا۔ رو رو کے آکھیا، تساں جو آہدی ہو ٹھنڈا پاݨی پیوو، جیڑھا ترے ݙینہہ اچ پاݨی منگدا ٹر ڳئے۔ نہ ٻاہندی چھاں تے، میں حسین نال وعدہ کر رہی ہاں۔ ول مدینے جتنے پھڑیاں وچھدیاں ہن، ساریاں چھاں تے، ہکا دھپ تے۔ جݙاں مدینے دیاں عورتاں مکاݨاں ݙے کے ولن ہا نا، دروازے تے ݙیکھن ہا، دھپ تے ہکا پردہ دار ٻیٹھی ہے، جیڑھی ݙو قبراں بݨائی ٻیٹھی ہے۔ ہک تے لکھیا معصومہ، ٻئی تے لکھیا اصغر۔ معصومہ دی قبر دے ہتھ لڳ کے آہدی ہے، نہیں بھلدا تیرے شمر توں تماچے جھلݨا۔ رووݨ آلے، او ݙوجھی قبر دے ہتھ رکھ کے آہدی ہے، نہیں بھلدا تیرا ہکے ݙینہہ اچ ترے واری کسݨا۔ جی بزرگاں، میں نوکر ہاں۔ رووݨ آلے، او گرمی ݙاڈھی۔ جناب مختار نے جݙاں اصغر دے قاتل کوں پکڑائے نا، تاریخ ݙسیندی ہے، جے حرمل حرامزادہ سامݨے آیا، جناب مختار نے ہکو سوال کیتے، حرامزادہ، میکوں ݙسا سڳدیں، تیں اصغر تے ایݙا کوئی ظلم کیتے جو اصغر دی ماں حالے تک چھاں تے نہیں ٻاہندی؟ ہݨ ہائے کر سڳدی تاں ݙیکھیں مینوں، تیں ایݙا ظلم کیتے جو اصغر دی ماں حالے تک چھاں تے نہیں ٻاہندی۔ جیݙا ظالم ہا، سر اچا کر کے آہدے، ہیں مختار، توں ݙسا، اڄاں تک او ماں جیندی ہے؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، حالے تک او ماں جیندی ودی ہے۔ آہدے، میں بڑا ظلم کیتے، میں سمجھا اوندی ماں مر ڳئی ہوسی۔ رووݨ آلے، قیامت دا منظر۔ دوسری روایت، امام سجاد ݙٹھے گرمی ݙاڈھی، جݙاں ݙاڈھی گرمی ودھی ہوئی نا، پکھی تڑپ کے زمین تے پئے ڈھاندن۔ تے مولا امام سجاد پھڑی آپ چیندا ہئی، آپ وچھاوے ہا، جو متاں کوئی مکاݨی آندا ہووے۔ یار، غریب ہی کوئی نہ ہووے، جیندے ہکے ݙینہہ اچ نو نو مر ونڄن۔ آپ پھڑی چا کے نا، آپ پھڑی وچھا کے شامی ول آوے۔ اڄ ݙوپہر the time ہے، باقر لال، اڄ گرمی ݙاڈھی ہے، میری ماں ٻیٹھی ہوسی دھپ تے، میلا بݨ کے ڄلدے ہیں، متاں ماں چھاں تے آندی ہووے۔ رووݨ آلے، قیامت دا منظر ہئی نا۔ امام سجاد نال ٹورائے، پتر کوں نال ٹور کے ویہڑے چ آون، گرمی اتنا ہئی، ایݙی گرمی ہووݨ دے باوجود سجاد امام زادہ، بسم اللہ سیدزادہ، حیاتیاں دراز ہوون جی۔ سجاد پتر کوں نال لا کے جݙاں ویہڑے چ آیا، ایݙی گرمی ہئی۔ پہلے پہلے آہدے، میں ماں کول وینداں، ماں دو میلا بݨ کے وینداں، متاں ماں میری دھپ توں اٹھی کے چھاں تے آندی ہووے۔ اور روندے ہو تاں ݙیکھݨا میرے ول۔ قیامت دا منظر آ۔ سید آہدے، اماں، میں اڄ اصغر نہیں، سجاد نہیں، میں اصغر بݨ کے پنݨ آیاں۔ سید آہدے، میکوں خالی نہ ولاویں۔ بی بی آہدی، منگ او لال، کیا منگݨا چاہندیں؟ رو کے آہدی، اماں۔ سید آہدے، اماں، اڄ میں تیرے کول اصغر بݨ کے منگݨ آیاں، میکوں خالی نہ ولاویں، دھپ چھوڑ، چھاں تے ول ڄل۔ ہکل مار کے پئی آہدی ہے، سجاد، کربلا دے بعد میݙا اکبر ہی توں ہیں۔ آواز پئی آندی ہے، سجاد کربلا دے بعد۔ ٻہہ ونڄو ابو، مصائب ہوندے، مصائب ہے، حیاتیاں دا راز ہے۔ ݙٹھا کرو، نیتی ہوئی نماز ہوندی ہے، ترٹ نہ جاوے۔ مصائب دا قدر ہوندے، بھائی ہن، عزادار ہن، لیکن ڳل ہوندی ہے۔ رووݨ آلے قیامت دا منظر۔ اماں، میں اڄ اصغر بݨ کے منگݨ آیاں، میکوں خالی نہ ولاویں۔ بی بی آہدی ہے، سجاد کربلا دے بعد میݙا کون بچ ڳئے، میݙا اصغر ہی توں ہیں۔ ہݨ جنہاں ہے کرݨے ݙیکھݨے، میں رویا سجاد، میݙا اکبر ہی توں ہیں، میݙا قاسم ہی توں ہیں۔ منگ، کیا آکھݨا چاہندیں؟ ہکل مار کے آہدے، اماں، دھپ چھوڑ چھاں تے ول ڄل۔ بی بی آہدی ہے، سجاد، ہر کوئی میکوں آہدے دھپ چھوڑ چھاں تے ول ڄل۔ ماتم کر کے آہدے، اماں، کیا آکھاں؟ رو کے آہدی ہے، سجاد، تیکوں کوئی نہیں آہدا جو اکھیاں دی رت نہ رو۔ اماں، دھپ چھوڑ چھاں تے ول ڄل۔ آواز آندی ہے، سجاد، ہر کوئی میکوں آہدا ہے چھاں تے ول ڄل، تیکوں کوئی نہیں آہدا جو اکھیاں دی رت نہ رو۔ اکھیاں دی رت دا نام آئی، ماں باندا باندا مٹی تے ٻہہ ڳئے۔ ایویں ماں دے ڳل اچ ٻاہیں چا پائیاں نی۔ رو کے ٻیٹھا آہدے، اماں کیویں نہ روواں، ݙٹھی ماں ٹردی بے غیرتاں وچوں آ تائیں اکھیاں رنگ بدلائے۔ روندے کیوں ہیں؟ ݙٹھے ہسدے قاتل۔ جی جوانی ماݨے۔ رووݨ آلے قیامت دا منظر۔ ماں دھپ تے، سجاد ٹردا ہویا اتھاں آئے، پھپھی اماں، میلا بݨ کے میݙے نال ڄلو، گرمی ݙاڈھی ہے، ماں کوں اٹھیندے آئے۔ ہݨ جنہاں دا خیال ہے بھائی جان ݙیکھݨا میݙو ہے۔ رووݨ آلے علی دی دھی آہدی ہے، سجاد، ایݙا جملہ آکھے جو مدینے دی دھرتی ہل ڳئی ہے۔ بی بی آہدی ہے، سجاد، کفن توں چاوا، اٹھیندی میں آں۔ آواز آندی ہے، سجاد، کفن توں گھن۔ جیڑھے سمجھ ڳئے ہو نا؟ آواز آندی ہے، اٹھیندی میں آں۔ رووݨ آلے او قیامت دا منظر آئی۔ اس ویلے میری سیݨ نال ٹر پئی ہے، ساریاں پردہ داراں کوں نال لائس۔ رووݨ آلے ٹردی آندی آئی۔ جݙاں میری سیݨ دے قریب آئی ہے، علی دی دھی بھائی جان قریب آندی ویندی ہے، اصغر دی پاک امڑی استقبال کریندی آئی ہے، دھپ توں اٹھدی آئی ہے۔ اصغر دی ماں دا منہ کربلا دو پھر ڳیا ہے، رو رو کے پئی آہدی ہے، ناراض نہ تھیویں او پیو اکبر دا، ٹر آئی اے عون دی ماں اے۔ بی بی آہدی ہے، میݙی ساری زندگی جی میں نوکر ہاں، میں نوکر ہاں، جوانی ماݨے۔ اللہ گواہ ہے، رووݨ آلے جݙاں علی دی دھی قریب ڳئی ہے، اصغر دی ماں اٹھدی آئی ہے، کربلا دا منہ کر کے آہدی ہے، ناراض نہ تھیویں او پیو اکبر دا، ٹر آئی اے عون دی ماں اے۔ بی بی آہدی ہے، میری ساری زندگی ہاں او دھپ تے گزری، بچ ڳئے ہن آخری ساہے۔ بی بی آہدی ہے، کیا تھی پوندا؟ رووݨ آلے قیامت دا منظر، ایں انداز نال آ کھڑی ہن۔ علی دی دھی آوے، اصغر دی پاک امڑی اٹھی کھڑی تھئی۔ ہک بازو علی دی دھی نپے، فضہ نال ساریاں پردہ دار نال ہن۔ رووݨ آلے روندیاں آندیاں ہن، جݙاں دھپ توں ٹردی آئی ہن۔ اصغر دی ماں دا پہلا قدم اڄاں چھاں تے نہیں آیا۔ آسمان دے منہ کر کے آہدی ہے، میݙا اللہ، میں ہتھ چھڑاواں تاں حیا نہیں رہندا، چھاں تے جاواں تاں وعدہ وفا نہیں رہندا۔ میݙا اللہ، میری سکینہ دا واسطہ ہے، میری زندگی مکا۔ اللہ گواہ ہے، دعا مکی آئی۔ اصغر دی ماں مٹی تے جھݨ پئی ہے۔ علی دی دھی آہدی ہے، سجاد، آمدݨ خیر دی ہووی۔ ماں مر ڳئی آئی۔ اس ویلے بھائی جان سجاد باندا باندا مٹی تے ٻہہ ڳئے۔ کن لائے تاں ماں پئی آہدی ہے، میݙی قبر بݨاویں۔ واہ بھائی واہ۔ رووݨ والے، قیامت دا منظر ہے۔ سجاد امام، ماں دا دل ہے نا جو پتر نال ڳلاں کرے، ایں انداز نال، سیدزادہ معافی ݙیویں، ایہو ویݨ پڑھنے، ایں انداز نال ماں دا سر جھولی اچ پئی ٻیٹھے۔ آہدے کن لائیں تاں ماں کوئی ڳل پئی آہدی ہے۔ بی بی آہدی ہے، میݙا چن عابد ایہا منت لاویں، میݙی دھپ تے قبر بݨا چھوڑے۔ میݙا چن عابد ایہا منت لاویں، میݙی دھپ تے قبر بݨا چھوڑے، جتھوں گزرن زائر کربل دے، اوہی رستے تے دفنا چھوڑے۔ درد ہئی نا، حسرت ہئی۔ رووݨ والے، سجاد امام آہدے، میں ݙٹھے ماں دے کفن دے نال کوئی ڳنڈھ ٻدھی ودی۔ آہدے کفن دے من کھولاں تاں ڳنڈھ کھولی اے، اصغر دے ݙو چولے چائی ودی ہئی، جیڑھی ساری زندگی جیندی رہی ہوسی۔ آہدے میں چولے ہاں نال لائن، اے کیفیت میریاں ماواں بھیݨاں سمجھسن۔ امام آہدے میں ہاں نال لائن، وت امام آہدے میں اکھیں نال لائن، جا اکھیں تے لائن، جا ماں تڑپ ڳئی ہے۔ سید آہدے اماں کیا آکھݨا چاہندی؟ ماں پئی آہدی ہے، ہک پتر دے ڳل دا خون ہیوی، ݙوجھا اکھیاں دی ہݨ رت لڳ ڳئی۔ اللہ، اللہ مان، آوازاں دی، ایہے خونی آلودہ ݙو چولے، میݙی قبر دے وچ دفنا چھوڑے۔ ہݨ جیڑھے غازی دے مرید ٻیٹھے ہو، ہر بندہ ماتمی ہے۔ او سلیم بھائی، اللہ دی قسم ہے، امام آہدے میں ݙٹھم تاں ماں دی بھائی جان میت ہلدی پئی ہے، رو کے پئی آہدی ہے، سجاد میری آخری وصیت ہئی۔ اماں کیڑھی وصیت؟ رو کے بی بی آہدی ہے، میݙی دھی دا معاشقی بݨیا ہا، جیڑھا اوکھا زین توں جھڑیا۔ میݙی دھی دا معاشقی بݨیا ہا، جیڑھا اوکھا زین توں جھڑیا ہا۔ جے پھر پوویں میݙی قبر اتے، غازی